لسانی یفقہ قولی. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا خاتم النبيين ومن تكن برسول الله نصرته إن تلقه السد في أجامها تجمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمي. منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سبحان الله سبحان الله. حضرت قبلہ پیر سید محمد ذوالقرنین شاہ صاحب دامت برکاتہم القدسیہ دی والدہ کریمہ مرحومہ مغفورہ جنتی خاتون صالحہ نیک روح انہاں دے روح دے سالے ثواب اور دعائے ترقی درجات واسطے اکٹھے ہیں. علامہ صاحبہ دی قبر جنت دے باغ و بہار بنا. آمین. الحمدللہ حضور دی آل سچا سچا سید ایک گناہ ماں تو پاک ہوں. سبحان اللہ سبحان اللہ. میں نہیں پیادا حدیث ہے نبی پاک علیہ السلام فرمایا آنا و اہل و بیتی متحرون من الزنوب. سبحان اللہ. یہ حدیث کے لفظ ہے. سبحان اللہ سبحان اللہ. سرکار فرماندن میں تے میری آل گناہ ماں تو متحر ہیں پاک ہیں. سبحان اللہ. یہ دا مطلب نکل سی بھائی بتقاض بشریت کوئی لغزش ہوئی ونجے مولا معاف کر کے انہوں پاک کر دیں. سبحان اللہ. ورنہ معصوم صرف نبیان دی ذات. سبحان اللہ. سبحان اللہ. تو سب بیٹھے تو ہو. سبحان اللہ سبحان اللہ. مرشد میں نے آکھی آئی بھائی بارہ تو ایک چاہیں تو ظاہر ہے ان تھوڑا جا ٹائم موسم دی وجہ تو زیادہ ہو گیا تو میں ٹائم گھر چک رہے سا تو سا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تو سا وی پنجی منٹ تاگ پاؤ تو میں اتنا بہوں انشاءاللہ تواڑی جولی پا لے سکتے. سبحان اللہ. لیکن سبحان اللہ دی مہربانی کی تھی. سبحان اللہ سبحان اللہ. ایوں میں نے مان نال دسو بھائی جنان دے اتے درود پڑے بغیر رب نماز ہی نہ لوے. کیا بات ہے. سبحان اللہ سبحان اللہ. میری گل نہیں 0-3-88-95-065 میرا لمبر ہے 0-3-88-95-065 کسے عالم کل پوچھ لے آئے جڑا آپ پڑھنے ہیں نا اللہم صلی علی محمد وعلا اتحیات عمدہ ہوئے تھا وعلا آل محمد. قسم خدا دی ہر سچا سچا سید اس آل محمد داخل. سبحان اللہ قیامت تک واسطے بے شک شرط ہے جو سچا سچا سید بے شک بے شک بے شک. اور میرے کو تو پوچھو تو میں تو اس عقیدے دا مالک عام بھائی انہاں دی ذات تو بغیر تو درود ہی لنڈا ہے. سبحان اللہ سبحان. چشتی صاحب کتے لکھے ہے مکہ حدیث پاک ہے لکھے. سبحان اللہ. میرے پیو دی گل سبحان اللہ. میرے محبوب دی سچی حدیث ہے بے شک. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لا تصلوا علی صلاۃ البتیرا. سبحان اللہ. میرے اتے حضور فرمایا بتیرا درود نہ پڑھے آئے ناقص درود نہ پڑھے آئے لنڈا درود نہ پڑھے آئے او کریم جو ہوئے ہوئے ہون درود ہی توڑا ہوئے نالے لنڈا ہوئے ایک ہی میں ہو سکتا ہے. سرکار فرمایا درود اچ میرا نا آیا میری آل دا نا نہ آیا درود لنڈا ہو وہی اس نے. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ خلافہ نعرہ ہائے
ایک ایک لفظ دما نہ کراں جو پیچھے کو رولا نہ گتے بے شک لا تصلو نہ درود پڑھنا علی مجھ پر صلاۃ البتیرا بتیرا درود معلوم ہویا ان تو بغیر رب درود ہی نہیں سبحان اللہ سبحان اللہ نماز چی نہ دیتے درود تے نہ دے نہ تو بغیر درود ہی لنڈا تو ہور لیندا کے شے سبحان اللہ سبحان اللہ باقی رہ گیا بھائی ثواب اپڑدا نہیں اللہ دی قسم اپڑدا بڑی مشہور میری بات ہے مینوں ایک مولوی رولا چکتیا بھائی جنے تین کو پتہ ہے جو قبراں بند نہیں ہوندیاں یہ بند ہوندی میرا انداز جٹا کا گل دا وزن کریا بے شک بعد قبراں دے اوتے ماربل لگے ہوندے بعد دے اوتے بھائی چینی دیاں پلیٹاں لگی ہوئی یا چلو کم از کم پکیاں قبراں اوتے پلستر ہن تو دس بھائی بند قبر وچ ثواب تلے کیویں لاس سبحان اللہ ماں کہ جی تسی وڈے عالم ہو اسا تے طالب علم جے بندے ہیں زیادہ مینوں پتہ نہیں لگدا میں کہ مولوی جی اس بند قبر وچ فرشتے تلے ویندے سبحان اللہ سبحان اللہ جڑن جی او تو ویندے ہوئے ماں کہ کدی کوئی باری موری سوراخ یا دروازہ بیٹھو فرشتے اللہ نے ایو تے جڑے تو کمل پونا کرے نہ ماں کہ کیڑا جنے چینو پتہ کوئی نہیں جو فرشتہ نور ہے تے نور نو تے کسے دروازے دی لوڑ ہی کوئی نہیں تے ماں کہ موڑ تے گل مک گئی جنہیں کی میں میں کہ جی میں فرشتہ نور ہے قرآن ہی نور ہے درود ہی نور ہے دعا ہی نور ہے خیرات ہی یہ فرشتے دا نور بن قبر جا سکدا ہے قرآن دا نور ہی جا سکدا ہے درود دا نور سبحان اللہ سبحان اللہ واہ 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 سبحان اللہ سبحان اللہ جاگ دے بیٹھے سبحان اللہ میں اللہ کے سویرے مرشد نو معذرت کیتی ہے موسم نہیں فرمائے نہیں اساں تے تیار ہیں تو آ ایتھے آ کے الحمدللہ مینو سکون ہویا مینو فرمایا نے میری اما تینو دعاواں بڑیاں دیندی ہے سبحان اللہ اے ساڈے کو بوتھے سونے سادات دیاں دعاواں دے صدقے سبحان اللہ اے گل جڑی میں ہن کریندا پیاں پلے بننی دے سبحان اللہ مجدد الف ثانی ہزار سالہ مجدد ہر صدی تو بعد ایک مجدد آمدا ہے کہ پورے سو سال وچ دین وچ کوئی رخنا اندازی ہوے تو او ختم کر کے دین نو مڑ پاک کرے سبحان اللہ سبحان اللہ تے شیخ احمد فاروقی سرہندی اے ہزار سال تو بعد آئیں پورے ہزار سال وچ اگر کوئی کمی رہ گئی ہے تے اے مجدد پوری سبحان اللہ سبحان اللہ آ فرماندے مینوں راتی رسول پاک دی زیارت نصیب ہوئی سبحان اللہ قدم چومے لیکن سونے میرے کولو رخ مبارک پھیر لے چہرہ انور حضور دوے پاسے چکیتا ڈاڈا غمگین ہوں ہن تو آپ اندازہ کرو کہ محبوب دا دیدار ہوئے تے سرکار رخ زیبا پھیر لویں او دی کیفیت کیا ہو سبحان اللہ میں مڑ پیر چپت دے کریم جو ہوئے ہوئے غلام کولو کیڑی غلطی ہو گئی سبحان اللہ حضور صرف ایک جملہ فرمایا جیڑا کسے مکتب فکر دا ملہ ہوئے کم از کم اس جملے دا وزن کرے یا تا آج تو بعد مجدد الف ثانی دی ذات نو مننا چھوڑے یا او دے جملے دوتے عمل کرے سبحان اللہ ہک کو جملہ حضور فرمایا کیا فرمایا من تو عام بخانہ عیشہ میں خورم سبحان اللہ حضور فرمایا میں کھانا ام المومنین عائشہ پاک دے گھر کھانا سبحان اللہ اے جملہ حضور سبحان اللہ آنکھ کھول گئی کیا بات فرماندین میں نو سمجھ آ گئی کہ میں جڑا ختم درود تے نیاز دی ویندا ہوں نا او دے وچ اما عائشہ دا نام نہ مو لیں کیا بات حالی بھی کوئی شک کرے جو ثواب نہیں پڑھدا تے مڑ قسمت نو رو میں نو سمجھ آ گئی بچوں کہ میں اما عائشہ پاک دا نام ختم ہے تو نہ مو لیندا حضور ادائی اشارہ کر گئے توجہ ہے سبحان اللہ اس نے تو میں لازم پکڑ لیا بھی جدیں ختم دی ویسا اما عائشہ پاک دا نا ضرور لیسا معلوم ہویا حضور مور لا گئے کہ جو کچھ نظر نیاز پیش کرے نے ہیں او حضور دے غلام نو پہنچ دی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت زندہ باد
سبحان اللہ الحمدللہ میں تواڈے دامن وچ کچھ پیندا بیٹھا سبحان اللہ سبحان اللہ حالانکہ شعر مینوں بڑے ہم دے لیکن میں غلامی کرنی ہے قرآن حدیث نہ بے شک سبحان اللہ مشکات شریف باب التشہد درسی کتاب ہے ہر مکتب فکر والا انہوں پڑھتا پڑھاندا ہے اُد وچ حدیث موجود ہے نبی پاک علیہ السلام فرمایا جس لے تساں نماز وچ آدھے ہو نا کہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین یا اللہ ساڈے اُتے تیرا سلام ہوئے تے جڑے تیرے ولی تے نیک بندے انہاں دے تے تیرا سلام سبحان اللہ سبحان اللہ حدیث چونکہ میں پڑھی ہے دکھاونا میری ذمہ داری ہے مناونا میری ذمہ داری نہیں او قسمت دی گئی نبی پاک علیہ السلام دا سچا فرمان ہے اذا قال العبد ذالک اصحاب کل عبد صالح فی السماء والارض سبحان اللہ حضور فرمایا جداں تساں ولیاں نو نماز وچ بہ کے سلام کرن دیو عبد صالح چاہے وہ عبد صالح یعنی فرشتہ فرشتے بھی عبد صالح عبدن اللہ دے بل عباد مکرمون چاہے وہ عبد صالح آسمان چوے چاہے وہ عبد صالح زمین چوے ہر اللہ دے نیک بندے تے بندی نو نمازی دا سلام پہنچو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حدیث دی اونچائی ویکھ لو اپنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے اصحاب سواد نال الف سواد مڑ الف مڑ بے کاریاں دے نزدیک با اصحاب پہنچ دے توجہ ہے اذا قال العبد جس لے بندہ نماز وچ السلام علینا والا عباد اللہ الصالحین اد ہے اصحاب کل عبد صالح اصحاب معنی پہنچ دے کل معنی ہر عبد مانا بندہ صالح مانا نیک ہر صالح نو نمازی دا سلام سبحان اللہ کیا بات ہے مولی جی جے حدیث دے مطابق ہر نمازی دا سلام ولیاں نو جتھے پیوں میں روح زمین تے پڑھدا ہے تے مڑ اما دے قدماں دی دھول دا صدقہ آج تو ہی کوئی عقیدے دا رخ سیدھا کر وانج جے نمازیاں دا سلام عبد صالح نو پہنچ دے تے تیرے پیو نو ہی مننا پوسی جو رسول پاک نو ہی پہنچ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بے شک اے ہن پچاون والی گل آئی بڑا جڑی پچا گئے سینے دا زور لا اونچی آواز نال سبحان اللہ سبحان اللہ سلوڑے پڑھی میں تے کدن لگ ویندے نہیں حدیث تے سبحان اللہ ہی گو سبحان اللہ اونچی آواز سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا انتما سیدا شباب اہل الجنہ و قرۃ اعین اہل السنہ حضور فرمایا حسن حسین تساں جنتی جواناں دے سردار بھی ہو اہل سنت دی اکھاں دی ٹھنڈک بھی سبحان اللہ سبحان اللہ تے چلو تواں چ فیصلہ دے پر ایندا بندہ بیٹھے بڑے نیک لوگ دنا لوگ بیٹھے ہو جے پاک حسن حسین سنیاں دی اکھاں دی ٹھنڈک ہیں تے انہاں دی آل دے متعلق کی عقیدہ ہے سبحان اللہ سبحان اللہ بہت ہے سبحان اللہ سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دعا دے ہاتھ چائے اللهم انی احبهما فاحبهما واحب من يحبهما اے اللہ میں حسن حسین نال پیار کرنا مولا تو بینا نال پیار کر جڑا میرے نواسیاں نال پیار کرے تو انہاں نال وی پیار سبحان سبحان اللہ کیا بات ہے جنہاں دے پیار دی دعا رب منگے سبحان اللہ انشاءاللہ یہ ختم وچ آیا بیٹھا ہی ہے سمجھے بخشی میں آیا بیٹھا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ کیا بات ہے جی ایک سادی گل ہی کراں چا ہے ویسے حدیث پاک انداز میرا سادہ ہے حضرت سونے نوح علیہ السلام سبحان اللہ اللہ دا سونا نبی سبحان اللہ ایک مائی آ گئی کریم جو ہوئے ہوئے کہ سارے نو دعاواں دیندے ہو کوئی سانو ہی دعا دیو کیوں ہے سبحان اللہ او سگا جی پوتر جم دین تے ایں بچپن وچ مر ویندن او مہربانی چ کرو ابا وڈی عمر پاویں نا
اللہ دے نبی سونے پوچھیا چوکھی عمر دے فوت ہوندے سبحان اللہ کہ اللہ دے نبی آ بس یو کوئی 200 سال دا کوئی 300 سال دا بس ہور کیڑا اللہ یہ چھوٹی عمر 2 سال 200 سال یا 300 سال دے ہو کے مر بھئی سرکار فرمایا او کرم علی ایک دور آنے اس لیے عمر ہی 100 سال تو ودھنی کوئی نہیں 100 سال انتہائی عمر ہونی ہے وہ مائی حیران ہو کے پیا دیے جے انجے نا تو مر سونے جے میں اس زمانے چوان تو میں تو 100 سال سجدے چی گزار سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے جی والی والی ختم تے ستھر تے بائے کئی نماز فجر نہیں پڑی تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اما دے ختم دا صدقہ جھولی اڈی بیٹھا نمازی تے بانو ہے آمین اللہم آمین اما دی روح خوش ہو سی اللہم آمین انشاءاللہ میں تے دعاؤں ملنی ہیں جو میں تے غلامی کریں دا بیٹھا میں تے اپنا حق ادا کر رہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انہیں کریم لوگ ہون دن دنیا چ دکھ سان دن بڑے سان دن مت کوئی آکھے اے جی چشتی صاحب کیڑیاں گلاں کرن باہر آنا ہے ہوں ساڈے اتنے خدا نہ خواستہ کسی نے کوئی دکھ تکلیف ہوئے نا تو پتہ ساڈے لوگ میاں دیونیاں دیندا پئے اللہ اکبر توجہ ہے سبحان اللہ اے ہن تواڈیاں گلاں ممکن ہے کوئی شرابی زانی چورو چکا ہوئے دیونیاں دیندا ہوئے میں انکار تو نہیں کریندا لیکن نبی پاک علیہ السلام فرمایا اشد البلاء الانبیاء ثم الامثل ثم الامثل سبحان اللہ حدیث کے لفظ حضور فرمایا سب تو زیادہ امتحان تے ازمائش نبیاں دا ہوندا اللہ سبحان اللہ سبحان آریا نال نہیں سچرا چرا گھتیا بے شک وقت فرمایا جتنا نبیاں دا قرب سی اتنا امتحان سخت سبحان اللہ الحمدللہ میں ہوں تقریبا 15 دن یا 16 دن ہوندے پے امام حسین پاک دے قدم چوم کے آیا سبحان اللہ مولا علی پاک دی حاضری دیکھ کے آیا غوث پاک دی حاضری امام مسلم پاک حضرت ہانی بن عروہ پاک امام مسلم پاک دے شہزادے او جوڑی سونی حضرت علی اکبر پاک حضرت علی اصغر پاک حضرت ایوب علیہ السلام حضرت یوشع بن نون حضرت شیس علیہ السلام حضرت ہود علیہ السلام حضرت سعد اللہ دے نبیان دی زیارت قدمان دی زیارت قبران دی زیارت کر سبحان اللہ کیا بات ہے جی میرے جملے تے غور کر جڑے میں جملے دے رہے ہیں پاک حسین پاک دو وڈا ہی کوئی محبوب دا قرب والا ہو سی کتنا سخت امتحان تا کوئی نہیں حسین تا غلام ہور دے حسین دے غلام ہور دا روزہ قسم خدا دی سونے دا بڑے سبحان اللہ ڈلا ہوئے تو میں پتہ لگ سی بھی شاید کوئی ویج بندے گونگے بیٹھے سبحان اللہ یہ ڑے تا ہیں نا زبان آلے انہاں دے تا میں توقع جو سبحان اللہ ضرور آلے سبحان اللہ سوار دوش نبی کو حسین کہتے ہیں سبحان اللہ سکون قلب علی کو حسین کہتے ہیں سبحان اللہ سبحان اللہ قدم قدم پہ کیا دعا چکرے نہ اللہ سعودی عرب والے نو ہدایت دے آمین عراق والے ہاں تا ان محبت دا اظہار کیتا ہے جڑے اس سے لے ہن اج دے اندر تے میں پتہ کوئی نہیں جو کیڑے نا جتھے پاک حسین دی شہادت پاک ہوئی ہے او جگہ ہی محفوظ کیتی ہوئی سبحان اللہ جتھے ان پاکاں دے خیمے لگے او جگہ ہی محفوظ ہے سبحان اللہ حتی کہ حضرت علی پاک نو شہادت تو بعد جتھے غسل دتا گیا او جگہ ہی محفوظ کیتی سبحان اللہ سبحان اللہ کاش کہ اے وی حضور دے تبرکات نو محفوظ کرے نہ خدا دی قسم میں چاسی نرالی ہوے سبحان اللہ قدم قدم پ
پہ کیا سبحان اللہ سبحان اللہ قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین گئے واری واہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر امام حسین علماء اہل سنت ٹیم ہی حضور کو جنہ دس سے ٹائم کیوں ہے جی ہاں جی سوا ایک پندرہ ایک منٹ تک دیو تو ٹھیک ہے نہیں تو ختم چ پڑھ سبحان اللہ زیادہ پڑھو نہیں حضور امت کے مجبور ہوندے ہیں بھائی ایک دا اعلان آ تے مڑا گاں ٹپ آئی گئے سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سید دلوں دعاواں دیندا بیٹھا میں جڑے میں گلاں کریندا سبحان اللہ سبحان اللہ مولوی کول 5000 منگ جیند نکل دی ملا جی تسی ٹکیاں دے سخی نہ ہوئے حسین علی اکبر دا سخی علی اصغر دا سبحان اللہ محمد پاک دا سخی محمد و ابراہیم دا سخی سونے قاسم پاک دا سخی جنہ غلامی کی تھی پاک حسین دے قدمہ دے وچ حبیب بن مظاہر پاک دا مزار پر انوار سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین کے سبحان اللہ یا اللہ جیڑا میرے رلے ایتھے پڑھے اللہ کرے اسے سال حرم مدینے پاک کی پڑھے تے حسین پاک دے روز آمین تے اللہ کرو سما دی دعاواں دے صدقہ تھوڑ نہ اس جیڑا میرے رلے پڑھے آمین پڑھو شہادتوں کے سخی کو حسین کے کون میں 15 منٹ تواڈے کول ادھارے منگ کے تواڈی رضا نال لین بے شک سبحان اللہ یہ سمجھو 15 منٹ اوور تواڈے آکھے پلے نہ تے حال بھی سبحان اللہ میرا حق نہیں سبحان اللہ پڑھو شہادتوں کے سخی کو حسین کے سکون قلب علی کو حسین کے سبحان اللہ سوار دوش نبی کو حسین کے سبحان اللہ سبحان اللہ میں ایک جملہ دے رہا ہوں حدیث بھی بخاری پاک دی کوئی ملا انکاری نہیں کر سکتا اور حدیث ہی میرے علم تو کافی اچھی ہے سبحان اللہ سبحان اللہ لیکن سناونی ہے میں کلیجہ ٹھرس سبحان اللہ سبحان اللہ اللہ دے جڑے پیارے ہوندے ہیں یہ من مرونی نہ دی مرضی دا ہی نہیں سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ کیا بات ہے جی کیا بات ہے بے شک چشتی صاحبہ ایو تیریاں ودھیکیاں لائے گئے اللہ پہ یہ کیڑا پروگرام اتھے تا ہر کوئی ادھے حکم دا پابندے تے تو آنا پہ یہ اپنی مرضی نال فوت ہوندے مرضی تا رب دی چل دی میں کہ جی رب آکھے چا جو میں نہ دی مرضی چلاونی تے مرتے نو کی ہے اعتراض سبحان اللہ سبحان اللہ بہت خوب یہ جملہ میرے علم تو اچھا ہے بے شک چور چوری کرے ہاتھ کٹ مولوی جھوٹ بولے زبان کٹ بے شک حدیث نہ وکھاواں زبان کٹ ایسا یہ حدیث وکھاواں تے ساڈے پاسے سزاواں کوئی نہیں پیارے اندیاں شاناں مانو سبحان اللہ سبحان اللہ اور حدیث بھی ہوئے جے تقریباً حضور دے ہر غلام نو آندی سبحان اللہ حدیث قدسی سبحان اللہ یعنی اللہ دی حدیث سبحان اللہ عز و جل اللہ ماشاءاللہ بڑی مشہور حدیث ہے اللہ پاک فرماندا ہے جدا میرا بندہ نفلان دے ذریعے میرا قرب اختیار کردا ہے سبحان اللہ میں او دیاں اکھیاں بننا جدے نالو ویکھ سبحان اللہ او دے ہاتھ بننا جدے نالو پکڑدا ہے سبحان اللہ او دے کان بننا جدے نالو سندا ہے سبحان اللہ او دی زبان بننا جدے نالو بولیندا ہے سبحان اللہ حقیقت اللہ جاندا ہے انہاں دی کیا حقیقت جڑا جملہ میں دیونا اس حدیث دے آخری لفظ ہیں لئن سالنی لاعطینہ میرا بندہ منگے
تو میں ضرور بھی ضرور دینا. سبحان اللہ. لام بھی تاکید ہے, نون ثقیلا بھی تاکید ہے, ضرور بھی ضرور دینا. لئن استعاذنی لعیذنہ, اگر وہ میرے حفظ و امان چاہے میری پناہ منگے تو میں انہوں پناہ بھی دینا. سبحان اللہ. ہون جملہ سنے, سبحان اللہ ختم. سبحان اللہ. چونکہ میرے علم تو اچھا جملہ ہے تا پر میں سبحان اللہ پیا. سبحان اللہ. ما ترددت فی شئین انا فاعلہ. اللہ پاک فرماندا ہے میں کوئی کام کراں مینوں کوئی تردد نہیں, ریب نہیں, شک نہیں, تردید نہیں. میں جو کراں اپنی رحمت نال کون آ کے کر گزرنا, مینوں کوئی شک نہیں ہوندا کسے کام کرنے. سبحان اللہ. شک اساں بندیاں نوں ہوندا اے کام کراں یا نہ کراں, مالک آدھا سانو کوئی تردد نہیں. لیکن ہوں اگلا جملہ سن, تردد تو ان نفس المومن یکرہ الموت انا اکرہ مساعتہ. سبحان اللہ. کاش تو عربی سمجھ دا ہوں. سبحان اللہ. مالک فرماندا ہے مینو اس لیے تردد ہوندا ہے جی میں او دے شایا نشان ہے, مینو اس لیے تردد ہوندا ہے جس لیے میرا بندہ موت نو مکروہ سمجھدا ہے. موت انہوں نہ پسند ہوندی, او حالی او دا ارادہ مرن دا نہیں ہوندا, او مرنا نہیں چاہندا. ہن اگا مالک فرماندا ہے انا اکرہ مساعتہ, جیڑی شے میرے بندے نو چنگی نہ لگے نے مینوں ہی او چنگی نہیں. سبحان اللہ. سبحان اللہ. ہائے ہائے ہائے. بس پڑھو چا ختم. سبحان اللہ. ایڈی اونچی حدیث سبحان اللہ. رسالہ یا رسول جیڑا تیرے ایسا جنگ دا وڈا مولا ہوئے نا اونوں سناویں. بھائی بیٹھا ہویا ہے سبحان اللہ مصطفیٰ صاحب, سناویں اون ان کو لے جاویں انہوں آگ کے چشتی ہے تھڑکیا اللہ تو اونوں دینے گوگو بے شک سدھی گل ہے. تے جے اس حدیث ٹھیک پڑھیے تے حدیث وی ہے تے مفہوم ہی ہوئے تو تاج تیاد داؤں بھائی جس کا نام محمد و علی ہے وہ کسی چیز کا مالک و مختار نہیں. اتھے ولی دی شان ہے جب تک وہ دی مرضی نہ ہوئے رب انہوں موت دین دا. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. کیا بات ہے بے شک. سبحان اللہ. اور میں انہوں داس بھائی موت تو وڈی بھی کچھ ہے کوئی شے نہیں. اے چاند تے اپنا نالے ہی موت دے سامنے آج دن بے شک. کل کو ملکو لیٹر بنا منا لے, کمپیوٹر بنا منا لے, لین گڈیاں تے ہوائی جہاز بنا منا لے, موت دے سامنے آج دن جتے سین دی ماں مر گئی ہے اتھے ولی دی طاقت ہے او دی مرضی مرے چاہے نہ مرے. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. کیا بات. میں لفظ پھر پڑھ رہا ہوں. سبحان اللہ. اما دی روح انشاءاللہ خوش ہو سی. سبحان اللہ. میں لفظ پھر دہرا رہا ہوں. کیا فرمایا, تردد تو ان نفس المومن یکرہ الموت انا اکرہ مساعتہ, میں نو اس لئے تردد ہوندا ہے جس لئے میرا بندہ مومن موت نو مکروہ سمجھ دے تے نا پسند کرے. بھائی حالی میں دنیا چ رہنا چاہنا تے جیڑی شاید انہوں نہ پسند ہوئے اکرہ ہو میں بھی انہوں مکروہ سمجھنا, جب تک وہ راضی نہ ہوئے میں موت دیں. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. واہ جی واہ. ہن تے سبحان اللہ ٹھارو چا کلیجا. سبحان اللہ. سبحان اللہ نال کلیجا این ٹھارو جو چس آ جا. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. میرا ضمیر مطمئن نے کہ میں تواڈیاں دعاواں لے لئی. سبحان اللہ. لیکن منٹ والی پانچ چار راں دے نے او تے میں لاون. سبحان اللہ. بے شک. کیا بات. میں ایک آدھی سوچیاں پڑھیاں, ایک واقعہ چ پڑھا گل مقام اچھا اس مسئلے نو میں اگا ٹورا تھا میں بڑا لمبا ٹور سکنا. اسے بخاری پاک ہے حدیث موجود ہے یا ملک الموت آئے کلیم اللہ پاک کو کیویں ودائیں روح لوواں. سبحان اللہ. روح کڈنا لاتا ماں موسی علیہ السلام او تینو جرات کیویں ہوئی ہے. واہ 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 واہ. سبحان اللہ. حدیث بخاری دی. سبحان اللہ. اس تے نہیں آکھیا جو کریم جو ہوئے ہوئے ایتھے جرات والی کیڑی گل ہے میری ڈیوٹی ہے میں پوری کریندا بندہ. قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم. مینوں مقرر کیتا گیا تہانیاں جانا کڈن واسطے ساری مخلوق دیاں چرند پرند درند جن انسان سب دیاں روحاں میں کڈھنا تے ایتھے جرات والی گل کیڑی ہے. نہیں
یہ نہیں سوال سبحان اللہ دس سکدا حاجو میری ڈیوٹی ہے نہیں چپ کر کے آنکھ دا آنا کٹا کے اللہ سبحان اللہ میں ایک کول پوچھیا میں کہ جی کدی فرشتیاں دی آنکھ ہی نکلی سبحان اللہ چپ میں کیا کسی کامل دے ہاتھ چ ہاتھ دے کسی سید دے قدم چوم سبحان اللہ ملک الموت بشری شکل چایا ہی تا ہی تا آنا کٹھا کے گیا ورنہ فرشتے دی آنکھ کی میں نکلے سبحان اللہ کیا بات سبحان اللہ ہن اللہ دے حضور حاضر ہویا سبحان اللہ بے نیاز ہوں ہن لب سن ادن جی سلوڑے ملوڑے پڑھتے ہیں مملوڑے پڑھتا بھائی اللہ واپس گیا کریم جو ہوں یا رب انکا ارسلتنی الی عبد لا یرید الموت کریم جو ہوں ایو جے بندے کول گلے ائی جے تے مرن دا ارادہ ہی کوئی اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی مولا جی کدی تیرے کول ارادہ پوچھیا سو ایک حدیث پیش کی تھی وہ بھی بخاری دی وہ دی وقت آئی دیچ وقت دوئی حدیث وہ بھی بخاری پاک سبحان اللہ اور روح زمین تے قرآن تو بعد سب تو زیادہ صحیح کتاب بخاری شریف سبحان اللہ سبحان اللہ یہ جو بندے کول گلے ہے جیدہ مرن دا ارادہ ہی کو نہیں معلوم ہے تو میں رب دے ارادے نال مرنے ہیں تے کریم اپنے پیارے دے ارادے دو تے کرم کر سبحان اللہ کیا بات ہے جی دو حدیث نال تسلی نہیں تے تری بھی نال چپنا سبحان اللہ سبحان اللہ ملک الموت آ گئے خلیل اللہ پاک کول ابراہیم علیہ السلام کول او کیویں ودائیں روح لاواں روح یا چلو میں راضی ہاں امنا پر انکار بھائی اللہ سونے کول پلو پوچھی تا پر آرائی تا خلیلا یومی تو خلیلا کدی یار ہی یار نو مریندا سبحان اللہ بے نیاز فرماندا ہے واتخذ اللہ ابراہیم خلیلا سبحان اللہ سبحان اللہ تو خلیل بنائینا ہے ادو مریندا ہی ہے بھلا یار ہی یار نو مریندا ہے اگو مڑ جواب کھلیا سبحان اللہ پاک فرمایا ملک الموت وانی میرے خلیل نو آکھا کہ ارائیتا خلیل ہیں یا فر رو من لقاء خلیل ہیں یار یار نو مریندا تے نہیں پر یار کوئی ملاپ دا یا وصال دا یا ملاقات دا پیغام گلے تے یار ملاقات تو انکاری تے نہیں سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ اے مر گئے جنہاں دے مر گئے ساڈے تے جا کے پیاریاں دی ملاقات کریندے سبحان اللہ بے شک سبحان اللہ میرا یقین ہے کامل ہے اما انشاءاللہ خاتون جنت پاک دے قدم جنت جا کے خاتون جنت پاک نال ملاقات بس اسی دی تائید ہے چھے حدیث پڑھا چاہ گل جیڑی بھی آوے او دی تائید حدیث ہے یہ چونکہ مڑ گل اچی ہو گئی ہے یہ دی مڑ تائید ہے چھے حدیث چھے پیش کر گل اتھاں ہی مقیسان یہ سبحان اللہ رہا تھا میں حالی ادھا گھنٹہ ہو رہا ہوں میں نو آپ نو چاہ سائی بھائی تھی جاٹوں میں تے حدیثاں سوڑ کے خوشوں میں کرم نہیں ایک ساڑا بوتھا سوڑا اسی ازادی دا فیضان انا دیا دعا ماں انا دے کرم توجہ ہے سبحان اللہ اما عائشہ پاک رضی اللہ تعالی سارے آخو رضی اللہ تعالی غالباً اما سودا پاک بیٹھیاں حضرت عبداللہ بن ام مکتوم نبی نے صحابی اللہ تواڈی ساڈی اکھاں دا نور سلامت رکھے آمین ہر برائی ذلت رسوائی تو محفوظ رکھے آمین ہر قدر عزت شان رزق مال جان عزت آبرو دی خیر آمین بس آخری فرمان آمین حضور دے نال نبی نے صحابی آیا تے او من بیٹھیاں رہیاں مومنہ دیاں ماماں سبحان اللہ کیا بات ہے جی نبی پاک علیہ السلام فرما پردہ کیوں نہیں کریں دیاں کیا بات ہے واہ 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 اگر انہاں کیا کیا انہاں کا کریم جو ہوئے ہوئے اے نبی نے کوئی پردہ کھڑا ہے واہ واہ تو سب بیٹھے ہو سبحان اللہ سبحان اے نبی نے کوئی پردہ کھڑا ہے اگو جڑا سونے جملہ دیتا ہو بڑا عظیم جملہ سرکار فرمایا صرف ساڑے سمجھاون واسطے ورنہ ماما دے قدمہ دی دھول نو کرونا سلام ساڑے سمجھاون واسطے حضور فرمایا اے نبی نے تو سنت نبی نہیں نے سبحان اللہ میں تے دسیا نے بعض علاقہ دے وچ عورتاں بیٹھی ہون تے عورتاں دے وچ مرد بیٹھے میلاد پڑھ دے حضور نبی نے نو اجازت نہیں مرد عورتاں نو اجازت نہیں دیتی جو نبی نے نو ویکھے
ਤੇ ਤੁਸੀਂ ਬੀਨੇ ਹੋ ਕੇ ਬੀਨੀਆਂ ਨੂੰ ਵੇਖਦੇ ਹੋ, ਅੰਨੇ ਹੋ ਆ ਤਾਂ ਚੰਗਾ ਨਾ। ਕੀ ਬਾਤ ਹੈ, ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਖਿਲਾਫਤ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ। ਹਦੀਸ ਤਾਂ ਚੁੱਕ, ਮੈਂ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣ ਦਿਓ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ। ਇੰਨੇ ਮੁਖਤਸਰ ਜੇ ਪੜ੍ਹਸਾਂ, ਕਿਉਂਕਿ ਤਾਈਦ ਜ਼ਰੂਰੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤਾਂ ਪੜ੍ਹੂ। ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸੁੱਚਾ ਆਸ਼ਿਕ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਖਾਦਮ, ਹਾਰੇ ਲਈ ਖਿਦਮਤ ਵਿੱਚ। ਬੇਸ਼ੱਕ ਆਖਰੀ ਵਕਤ ਆ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਧੂਲ ਦਾ ਸਦਕਾ ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਹਾਜ਼ਰੀਨ ਖਸੂਸਨ ਸੈਯਦ ਸਭ ਦੀ ਸਿਹਤ ਉਮਰ ਤੇ ਅੱਲਾਹ। ਆਖਰੀ ਵਕਤ ਆ ਗਿਆ, ਬੀਵੀ ਰੋਵੇਂ ਬੈਠੀ, ਵਾਹ ਹਸਰਤਾ, ਵਾਹ ਵੇਲਾ, ਵਾਹ ਹਰਾਬਾ, ਹੈ ਹਲਾਕਤ, ਹੈ ਅਫਸੋਸ, ਹੈ ਤਬਾਹੀ। ਬਿਲਾਲ ਪਾਕ ਅੱਖਾਂ ਪਾਕ ਖੋਲ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਕੀ ਆਦੇ ਬੈਠੀ? ਹਜ਼ੂਰ ਤੁਸਾਂ ਜੁਦਾ ਹੁੰਦੇ ਪਏ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਆਸ਼ਿਕ ਜੁਦਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਰੋਵਾਂ ਨਾ ਤਾਂ ਕੀ ਕਰਾਂ? ਹੁਣ ਹਜ਼ੂਰ ਉਹ ਬਿਲਾਲ ਪਾਕ ਜਿਹੜੇ ਜੁਮਲੇ ਆਖੇ ਨਾ, ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਮੁੱਲਾ ਇਹਨਾਂ ਜੁਮਲਿਆਂ 'ਤੇ ਗੌਰ ਚ ਕਰਿਆ ਨਾ ਤਾਂ ਮਸਲੇ ਹੱਲ ਹੁੰਦੇ ਹਨ। ਕਿਆ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਪਾਕ ਫਰਮਾਇਆ, ਲਾ ਤਕੂਲੀ ਵਾ ਹਰਾਬਾ ਬਲ ਕੂਲੀ ਵਾ ਤਰਾਬਾ। ਵਾ ਹਰਾਬਾ ਨਾ ਆਖ, ਮੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦੇ ਜੂ ਬਿਲਾਲ, ਮੁਬਾਰਕ ਹੋਵੀ। ਸੁਣਿਆ ਤੁਸਾਂ ਫੌਤ ਪਏ ਹੁੰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਕੋਲ ਜੁਦਾ ਪਏ ਹੁੰਦੇ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੌਤ 'ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦੇਵਾਂ। ਹੁਣ ਬਿਲਾਲ ਪਾਕ ਦਾ ਕੀਦਾ ਸੁਣ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੇ ਤੁਮ ਸੁਣੇ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਫਰਮਾਇਆ ਅਲਕਾ ਗਦਨ ਅਲ ਅਹਿਬਾ ਮੁਹੰਮਦਨ ਵਸਾਹਬਾ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਜੁਦਾ ਹੋ ਸਾਂ ਤਾਂ ਮੈਂ ਮਿੱਟੀ 'ਚ ਨਹੀਂ ਰਲਣਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੇ ਸਾਂ, ਯਾਰਾਂ ਨੂੰ ਹੀ ਵੰਜ ਮਿਲ ਸਾਂ, ਯਾਰਾਂ ਨੂੰ ਵੰਜ ਮਿਲ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜਿਹੜੀ ਮੈਂ ਤਾਈਦ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਆਈ ਹਦੀਸ ਉਹਦੀ ਤਾਈਦ ਵਿੱਚ ਪੜੀ, ਬੈਠੇ ਨਾ ਆਲਮ ਸੱਜੇ ਖੱਬੇ, ਅਲਕਾ ਗਦਨ ਅਲ ਅਹਿਬਾ ਮੁਹੰਮਦਨ ਵਸਾਹਬਾ, ਮੈਂ ਤਾਂ ਇੱਥੋਂ ਰੂਹ ਨਿਕਲੀ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਸਿੱਧਾ ਰਸੂਲ ਪਾਕ ਦੇ ਕਦਮ ਵੰਨ ਚੁੰਮ ਸਾਂ, ਸਿਦੀਕ ਪਾਕ ਨੂੰ ਮਿਲ ਸਾਂ, ਉਮਰ ਪਾਕ ਨੂੰ ਮਿਲ ਸਾਂ, ਉਸਮਾਨ ਪਾਕ ਨੂੰ ਮਿਲ ਸਾਂ, ਅਲੀ ਪਾਕ ਨੂੰ ਮਿਲ ਸਾਂ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਖਿਲਾਫਤ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ, ਉਲਮਾ ਅਹਲੇ ਸੁਨਨਤ। ਹੋਰ ਤਾਂ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦਾ, ਤੇਰਾ ਦਿਲ ਕੁਲ ਪੁੱਛਾ ਕਿਤਨੀ ਰੂਹਾਨੀਅਤ ਹੈ ਮਹਿਫਲ ਪਾਕ। ਤ੍ਰੈ ਮਿਸਰੇ ਸ਼ਾਨੇ ਵਾਲੇ ਬੈਤ ਦੇ ਮੇਰਾ ਕਾਰੀ ਜਵੇਦ ਅਮਰ ਸੁਲਤਾਨੀ ਪੜ੍ਹਦਾ, ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਜਿਵੇਂ ਮਤਰੇ ਪਿਰਾ ਨੂੰ ਸੁਣੀ। ਇੱਕ ਬੰਦਾ ਏਡਾ ਟਾਈਮ ਕੱਢ ਕੇ ਆਵੇ, ਮੈਂ ਇਹਨੂੰ ਆਖਿਆ ਨਾ, ਇੰਨਾ ਕਿ ਡਰਾਈਵਰ ਸ਼ੋ ਦੇ ਆਖੇ ਜੋ ਮੈਨੂੰ ਬੁਖਾਰ ਹੈ, ਇੰਨਾ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਕੀਤੀ, ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਪਾਕ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਦੀ ਵੇਲ ਹੋਵੇ ਤਾਂ ਠੀਕ, ਨਹੀਂ ਤਾਂ ਸੁਭਾਨ ਲਾ ਜ਼ਰੂਰ ਰੱਖੀ। ਤ੍ਰੈ ਮਿਸਰੇ ਸ਼ਾਨੇ ਵਾਲੇ ਬੈਤ ਦੇ ਪੜ੍ਹਦਾ, ਮੁੜ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖਤਮ ਸ਼ਰੀਫ ਹੋਸੀ, ਜੇ ਚੁੱਪ ਹੋ ਤਾਂ ਤਕਰੀਰ ਮੁੜ ਮੁੱਢੋ ਪਿਆ ਸ਼ੁਰੂ ਕਰੇਗਾ।